ساکوں عزت ݙتی اور تساں دوستاں نال ساکوں 2 منٹ ڳالھ کرݨ دا موقع ملے۔ میں تساں دوستاں دا وی شکریہ ادا کرینداں۔ ہر کہیں دا اپݨا اپݨا قیمتی ٹائم ہوندا، تساں ٹائم کڈھ کے آ ونڄݨا، اے وی سارے واسطے ساݙی عزت افزائی کی تساں کیتی ہے، تہاݙا شکریہ۔ تھوڑا جیہا مسئلے توں آگاہ کیتے ساکوں ساݙے بھرا نے کہ اتھاں سیوریج دے کجھ مسائل ہن، کجھ ٹف ٹائل دے ہن، وت نال گیس دے وی ہن۔ تے ایں حوالے نال میں اتنا آکھساں کہ میں کمپین تے جیڑھے ویلے وداں 2018 دے وچ، تاں ایویں سیم جیویں اڄ اتھاں کٹھے تھئے، میں شیخاں آلے محلے ڳیا۔ اتھاں ایویں دوستاں بھراواں نے ایہو ݙسیا کہ شیخاں آلے محلے جتھاں کم از کم کوئی 20، 25 سال توں اے سارے سیوریج دا مسئلہ ہے، ہݨ دا نہیں۔ میں انہاں کوں آکھیا، یار، میں تاں پہلا الیکشن لڑدا پیاں، میرے توں پہلے پتہ نہیں کتنے ایم پی اے، ایم این ایز بݨدے رہن اور تساں ووٹ ݙیندے رہ ڳئے ہو۔ کم از کم اے اتنا وݙا مسئلہ ہے، تساں 25 سالاں توں ݙسیندے پئے ہو، 30 سالاں توں آندا پئے۔ تے ایندا آخر کوئی نہ کوئی حل کہیں کوں تساں۔ انہاں آکھیا جی اساں جیڑھا وی آئے، اساں انہاں کوں ریکویسٹ کیتی ہے، جیڑھا ایم پی اے، ایم این اے، ووٹ تاں گھن ڳئن ساݙے کول، ساݙے نال وعدے کر ڳئن، ساݙا وعدہ پورا نہیں کیتا۔ میں کہ چلو او تہاݙے نال وعدے کر ڳئن، لیکن اڄ میں وعدہ کریندا پیاں، اڳلا ووٹ تہاݙے کول منگݨ نہ آساں انشاءاللہ، جے اگر وعدہ پورا نہ کر سڳوں۔ اڄ تساں ونڄو شیخاں آلے محلے سیوریج او ٹھیک نہیں۔ ایویں میں محلہ عیدگاہ ڳیوں، اتھاں وی انہاں آکھیا جی سب توں زیادہ پسماندہ ترین ساݙا اے علاقہ ہے۔ تساں آپ اڄ توں 3، 4 سال پہلے ڳئے ہوسو تاں عیدگاہ دا شکل تہاݙے سامݨے۔ تے حالے وی اتھاں 70% کم تھئے، پرلا علاقہ تھوڑا جیہا رہ ڳئے، وستی جوتا، پنج مرلہ تے او سائیڈ جیڑھی ہے۔ لیکن اے اورلی سائیڈ جتھاں میں انہاں نال کمٹمنٹ کر کے آیا ہاں، او اللہ دا شکر ہے، تساں اگر اڄ ونڄو تاں او وی محلہ عیدگاہ دی ڳلیاں جیڑھیاں ہن، او اتنیاں خوبصورت، ٹف ٹائل سارا کجھ، اتھاں پوزیشن اے ہئی کہ لوگاں نے او علاقہ، او اپݨے جیڑھے مکان ہن، گھر ہن، او چھوڑ کے ویچݨ شروع کر ݙتے ہن تے ٻئی جگہ شفٹ تھیوݨ شروع کر ݙتا۔ بلکہ ہک میکوں دوست ملا، اوں آکھیا پیر صاحب، میں بیٹی دا رشتہ کرݨا ہا۔ تہاکوں پتہ ہے بیٹیاں دے بڑے نازک معاملات ہوندن۔ انہاں آکھیا جیڑھے رشتہ ݙیکھݨ آندے پئے ہن، اساں، مطلب پیر صاحب، ہاؤسنگ اچ کہ پتہ نہیں ٹی ڈی اے دے وچ، اتھاں ساݙے عزیز ہن، اتھاں ڳئے ہیں، اتھاں او رشتہ ݙیکھݨ آلے آئن تے او رشتہ ݙیکھ کے لے ڳئے۔ اساں انہاں کوں سݙݨا نہ سے چاہندے، بھئی اگر او ساݙی ڳلی چ آون ݙیکھن تاں او ہو سڳدے ساݙا رشتے دا ہی مسئلہ بݨے۔ مطلب ایں حد تک لوگ پریشان ہن۔ اور کوئی بیمار تھی ونڄے یا کوئی، او ڳلیاں تساں پہلے اگر تہاݙے ذہن اچ، دوست سارے اتھوں دے ہوئے، تہاݙے ذہن اچ اگر عیدگاہ دا پراݨا نقشہ ہووے، محلہ عیدگاہ دا، تاں او تہاکوں اندازہ تھی ویسی۔ ہݨ وی اوکوں ݙیکھ کے تہاکوں اندازہ تھیندا ہوسی بھئی پہلے کیا پوزیشن۔ بالکل ایویں۔ تاں اللہ دا شکر ہے، اتھاں وی اللہ تعالیٰ نے ساکوں سرخرو کیتے۔ اور جیڑھے لوگ مکان جئیں وچیندے ودے ہن، ہݨ اتھاں تساں اگر ونڄو، تہاکوں پنج مرلے جگہ نہ ملسی، کوئی نہ ݙیسی، کیونکہ او اتنا خوبصورت او بݨ ڳئے۔ کوشش کیتی ہے میں کہ اے جھوٹے وعدے کم از کم نہ کروں۔ جیڑھے دوستاں دے جو کم آ سڳوں، اللہ تعالیٰ انشاءاللہ موقع ݙتا، اے تہاݙے نال میری کمٹمنٹ ہے۔ تہاݙے نال وی اڄ ہک وعدہ کریندا پیا، ریکارڈنگ اے کریندے کھڑن، ویڈیو بݨیندے کھڑن۔ اور میکوں ٹینشن تاں ہووے ہا جو میں کوڑا وعدہ کراں۔ انشاءاللہ اللہ موقع ݙیسی اور میں تہاݙی خدمت کریساں، تہاݙی اے ڳلیاں انشاءاللہ تعالیٰ ٹف ٹائل ہی لڳسی، سیوریج ہی تھیسی۔ اور انشاءاللہ تعالیٰ، ہاں، ہک چیز میں آکھساں، اے جیڑھی گیس ہوندی ہے، اے ہوندی ہے وفاق دی۔ تاں اوندے اچ وی میں تہاݙے نال اے وعدہ نہیں کریندا کہ میں ݙیساں، اے وعدہ کریندا کہ میں کوشش کریساں اپݨے جیڑھا وی ایم این اے ہوسی وفاق اچ، کہیں نہ کہیں کوں ریکویسٹ کر کے تہاݙا او وی میں کوشش کریساں کہ تہاݙا گیس والا مسئلہ حل۔ جیڑھی چیز میرے کول صوبائی میٹرز، کیونکہ میں صوبے دا الیکشن لڑنا ہے، او تاں میں تہاکوں دل کھول کے وعدہ کیتا ہے کہ میں انشاءاللہ پورا کریساں۔ باقی میں ہک وعدہ ٻیا ہی کیتا ہئی اپݨے لیے دی عوام نال کہ تہاکوں اچھے پروجیکٹس اور میگا پروجیکٹس گھن کے آساں، تعلیم دے حوالے نال اور صحت دے حوالے نال۔ او اڄ تہاݙے سامݨے ہے۔ یونیورسٹی آف لیہ اوندا سب توں وݙا ثبوت ہے۔ تہاݙے نال اے ضلع مظفر گڑھ کھڑے، ایݙوں بکھر کھڑے، ایݙوں جھنگ کھڑے، لیکن جتنا ترقیاتی کم، جتنے میگا پروجیکٹس تہاݙے ایں لیہ دے وچ میں گھن کے آیا، میرا خیال ہے کوئی وی دعویٰ نہیں کر سکدا۔ ایویں ہی مدر اینڈ چائلڈ ہاسپٹل ہے، 5.5 ارب the project ہے۔ جیڑھے ویلے اے، کجھ ݙینہہ پہلے ایویں کجھ دوستاں آکھے جی اے تاں او فلاݨے دور دا نا، او فلاݨی لیگ گھن آئی ہئی تے اے پروجیکٹ جی ہسپتال بݨائے۔ میں انہاں کوں آکھے ہا بالکل او گھن آئی ہئی، تساں اخبار والے، میکوں میڈیا والے کال کیتے کہ فلاݨا بندہ، میں کہ تساں اتھاں اے خبر لاؤ کہ او گھن آئی ہئی لیکن او جھاڑیاں the project ہے، کیونکہ جیڑھے ویلے میں مدر اینڈ چائلڈ منظور کروائے اوں ٹائم اتھاں جھاڑیاں ہن۔ ہݨ او جھاڑیاں منظور کرائے ہن تاں میکوں نہیں پتہ۔ میری اکھیں دے سامݨے منظوری تھئی ہے، اوں ٹائم جھاڑیاں ہن، اتنیاں اتنیاں وݙیاں وݙیاں ٹبے ہن۔ تے او ٹبیاں دی منظوری او کرا ڳئے ہن۔ اڄ تساں ونڄ کے ݙیکھو جیڑھی میں منظوری کرائی ہے، اوندی بلڈنگ تہاکوں نظر آ ویسی ہے، اتھاں تہاکوں۔ ٻاہر دے جیڑھے لوک آندے نا سئیں، جیڑھے اڄ توں 4 سال پہلے یا 5 سال پہلے اتھاں لیے اچ آئے ہن، او تہاݙے لیے دی شکل ݙیکھ کے او آہدن، یار، اے اوہو لیہ ہے۔ کیونکہ میں جیڑھے 2018 اچ بݨا، اللہ دی مہربانی نال تہاݙی ہک روڈ ہی صحیح کوئی نہیں۔ لیے شہر دا کوئی ہک روڈ ہی ٹھیک کوئی نہیں۔ تہاݙے سامݨے ہے۔ اور اڄ میں دعویٰ کرینداں کہ جتنے وی تہاݙے مین روڈز ہن، کم از کم دیہاتیں اچ یا شہر دے جیڑھے مین لنکس ہن، او تہاݙے سارے بݨ ڳئے۔ کوئی ہک روڈ ہی بچایا کوئی نہیں پیا۔ باقی چھوٹے چھوٹے کم ضرور رہ ڳئے۔ میں اپݨے حصے دا جتنا ہئی میں کوشش کیتی ہے، جتنا میکوں ٹائم ملے، جتنی بے یقینی دی حالت اچ ساݙی حکومت چلدی رہی ہے۔ پہلے پہلے کرونا توں کم شروع تھئے، ولا ہک ٻئے دی لتاں چھکݨ توں کم شروع تھی ڳئے۔ کہیں لے اسمبلی تحلیل تھی ویندی ہئی، کہیں لے اپݨا او آ ویندا ہئی عدم اعتماد۔ اسمبلی تاں خیر ہݨ آ کے تحلیل تھئی ہے۔ مقصد اے بھئی روز ہی کوئی نہ کوئی نواں تماشا ہے۔ لیکن ایں بے یقینی دے عالم وچ ول وی میں کوشش کیتی ہے، اور اڄ اللہ دی مہربانی نال تہاݙے جیڑھا اے سٹی والا حلقہ ہے، سب توں زیادہ کم اتھاں تھئے ایں ٹائم۔ اور انشاءاللہ اڳاں وی میرا وعدہ ہے اور میری کمٹمنٹ ہے کہ انشاءاللہ، اے تاں میں تہاݙے نال پہلے کر گھدی ہے، تہاݙی کمٹمنٹ، تہاݙے لیے کوں میرا ٹارگٹ ہے کہ لیہ کوں میں مثالی ہک اپݨا اے حلقہ بݨاوݨا ہے، ایں سٹی کوں، اور خاص طور تے اپݨے ضلع واسطے، اپݨے انہاں دوستاں واسطے جتنا تھی سڳسی اساں پروجیکٹس we گھن آسوں، اور لیہ کوں انشاءاللہ تعالیٰ لوک تہاݙے لیہ دی مثالاں ݙیسن کہ لیہ سب توں بہترین ضلع ہے۔ میں ہک دفعہ وت ساریاں دوستاں دا، مہرباناں دا شکریہ ادا کرینداں۔ میں ایویں چھوٹی جہی ٻئی ڳالھ ہی تہاکوں ݙسیساں، جیڑھے ویلے اساں مطلب اے دوستاں نال ظاہر ہے وعدہ کیتا ہے ایجوکیشن سیکٹر وچ، تاں اتھاں کتھائیں وی بی ایس پروگرامز کوئی نہ، کہیں وی کالج وچ، چار کالجز وچ میں بی ایس پروگرامز گھن کے آیا۔ نہیں تاں اتھاں ساݙے ٻال جیڑھے ہن بی ایس کرݨ واسطے کہیں لے فیصل آباد ویندے پئے، کوئی ملتان ویندا پئے، کوئی لاہور ویندا پئے۔ ہݨ تہاݙے چار کالجز وچ، اور اے جیڑھی ساݙی پرائیویٹ یونیورسٹیز ہن، اتھاں مطلب اے لوک ساݙے کول آندے ہن، آہدے ہن جی ساݙا فون کرو سئیں، ساݙے ایڈمیشنز کروا ݙیو۔ ہݨ ایں سال، ایں توں پچھلے سال کوئی وی بندہ ساݙے کول نہیں آیا کہ ساݙے او فلاں پرائیویٹ یونیورسٹی ساݙے داخلے کرا ݙیو۔ او سفارشاں کرویندے ہن۔ اور انہاں the face کتنی؟ 2 لکھ، 3 لکھ، 4 لکھ، مطلب اے او کہ چند ہزار اچ، میرا خیال ہے 12، 15 ہزار اچ ساݙے ٻچے اتھاں۔ غریب دا ٻال ݙیکھو نا، غریب دا ٻال نہیں لکھاں افورڈ کر سڳدا۔ وت اے جیڑھا ہݨ دور آ ڳیا، جیڑھی مہنگائی دا دور ہے، تاں اے شکر ہے کہ اساں بی ایس پروگرامز منظور کرائن اور تعلیم دے حوالے نال اساں ٻہوں ساری ایفرٹ کیتی ہے، کوشش کیتی ہے۔ اے سارے بھرا جیڑھے سکول سروسز ݙیندے پئن، اتھاں وی اساں کوشش کیتی ہے کہ اوکوں اپ گریڈ تھی ہے نا تہاݙا؟ آفٹر نون اوندے چ کلاسز اساں شروع کرائیاں۔ ایویں کجھ سکول ہن مختلف، جتھاں بیٹیاں دی تعلیم، تہاکوں پتہ ہے، کلومیٹر، 1.5 کلومیٹر، 2 کلومیٹر انہاں کوں دور ونڄݨا پوندا پیدل چل کے۔ تاں انہاں دے سکول اپ گریڈیشن کرائی سے، اللہ دا شکر ہے۔ اڄ او بچیاں جیڑھیاں ہن، چھوٹی چھوٹی بچیاں دے مسائل ہوندن، تاں او والدین واسطے ہی پریشانی ہوندی ہے۔ اڄ انہاں دے واسطے اساں آسانی پیدا کیتی ہے۔ تے آسانی جیڑھا ہے پیدا کرنا، اے ساݙا لیڈراں دا کم ہوندا ہے۔ جیڑھے اقتدار وچ جیڑھے اساں آندے ہیں، عوامی نمائندے ہیں، ساݙے تے ڈیوٹی ہے، ساݙے تے فرض ہے کہ اساں دوستاں واسطے آسانیاں پیدا کروں۔ اور دعا ہے کہ اللہ تعالیٰ ساکوں مزید تہاݙی خدمت کرݨ دی توفیق ݙیوے اور تہاݙا ساݙا اتفاق محبت قائم رکھے۔ میرے کول دوست پارٹیاں دا پچھدن، میں انہاں کوں ہکا ڳالھ کرینداں کہ یار، پارٹیاں میٹر نہیں کریندیاں۔ مسئلہ ہے کہ تہاݙے اندر اتنا جذبہ ہووے کہ تساں عوام دی خدمت کر سکو۔ جھنڈا تاں میں چا کے ہی لہراندا رہواں تے تہاݙے کم نہ کراں، اوندا وی کوئی فائدہ نہیں کہ میں جھنڈا چا کے وداں تھیا۔ بھئی، میں پارٹی کوں کیا کرنا ہے؟ پارٹی ایہو ہے، میری پارٹی میرے دوست ہن، میرے بزرگ ہن، میرے نوجوان ہن، میرے ٻچے ہن۔ اے ساݙی مطلب ہے، ساݙی سوچ ہونی چاہیدی کہ اپݨے ضلع واسطے، اپݨے حلقے واسطے، اپݨے لوکاں واسطے کجھ کرو۔ پارٹیاں دے نعرے مار مار کے میں کیا شے ݙیساں تہاکوں؟ تاں اے تھوڑی جی ریکویسٹ ہے کہ تساں دوست ساݙے واسطے دعا وی کرو کہ ساݙا اے جذبہ قائم رہوے۔ مقصد ہے تہاݙی خدمت کریندے رہوں کہیں نہ کہیں رنگ وچ، جیڑھی پارٹی۔ شکریہ سر۔ ایک چیز میں ایڈ کرتا جاؤں، میں پہلے تھا عاشق علی سلطان ڈاک خانے کے پیچھے والے اسکول میں۔ ہمارے پاس وہاں پہ ایک کمرہ تھا، وہ ڈینجرس تھا۔ ہم نے پیر صاحب کو صرف ایک کال کی تھی کہ ہمیں وہاں کمرہ چاہیے۔ اگلے مہینے ہمارا وہاں کام شروع ہو گیا۔ اور یہ پیر صاحب کا بہت بڑا ہمارے اوپر وہاں اس کا اسکول کے لیے بڑا کام۔